سلام علیکم بلوچ راج، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمے سرا ساہیل و ساچاں باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ما مرچی پدا یک انچیں گشندہی باروا گپ جنیں کہ آئی ءَ وتی دور ءَ یک سک باز مزنیں نامے کمائینتا و آ دنگے انگہ بلوچ راج ءِ تہا پوریں بلوچستان ءَ زندگ و است و حیاتیں بلوچ راج ءِ دل ءَ۔ بلے آئی ءِ یعنی کہ کیسٹ ءِ روحانی طور پر ہمدیں، بلے آئی جند یعنی جند آئی باڈی مارا چہ جستا الگیں، گستا و دوریں۔ ما آئی باروا گپ جنیں کہ آئی ءَ چنیں چنیں گانا کتا، چنیں چنیں سوت جتا و چہ قدا مشہور بوتا۔ ویڈیو ءَ شروع کنگا ساری شما اگر مئے چینل چکا نوک اتیں، گڑا مئے چینل لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں۔ گلیں چاروک و گوشداروکاں، ما مرچی شروع کنیں وتی ویڈیو ءَ۔ ما مرچی گپ جنیں استاد حکیم بلوچ، مرحوم حکیم بلوچ ءِ باروا کہ آئی ءَ وتی نوار یعنی کہ ویلیم فیت بند نمبر 9 کدی کتا، کجام سنا کتا و آئی شاعر کئے کئے بوتگاں و شعر کجام کجام بوتگاں و آ فیت بند یعنی کہ نوار ءِ نام کئے بوتا و آئی ءَ کجام پروڈکشن ءَ شنگ و تالان کتا۔ بیائیں شروع کنیں وتی ویڈیو ءَ۔ استاد حکیم بلوچ، مرحوم حکیم بلوچ کہ آ کراچی جاہ بنندیں، آئی ءَ بازیں کیسٹے کتا و بازیں کیسٹ پروگرامے جتا و بلوچ راج توکا آئی ءَ یک بلاہیں نامے کمائینتا و آئی ءَ سک باز چاہنے والا بنتگاں۔ آ مرچی باندا اے دنیا ءَ موجود نہ ایں۔ استاد حکیم بلوچ سک باز مزنیں نامے کہ آئی ءَ وتی ویلیم فیت بند 9، آئی نام بوتا درد۔ ویلیم 9 استاد حکیم بلوچ ءَ شائع کتا بلوچ پروڈکشن ءَ و آ سن بوتا سن 2003 کہ آئی ءَ وتی اے کیسٹ بنائینت و جوڑ کت و پہ بلوچ راج ءِ واسطہ شائع کنائینت۔ نوں بیائیں کہ گپ جنیں آئی ءِ شعر کجام بوتگاں و شاعر کجام کجام بوتگاں۔ استاد حکیم بلوچ، کیسٹ درد۔ سائیڈ اے، تو کمکیں نند و بجل گوں من، شاعر بوتا یامین ملا۔ تئی دوست چوڑی کنت، شاعر بوتا دوست محمد دوست دل۔ شنک بات، چنک باتاں، ندر باتاں، شاعر بوتا غنی بے وس۔ دل ءِ درد گریواں، شاعر بوتا عارف حسین آپسری۔ تو مچار آندیک ءَ دلبر، شاعر بوتا لالا علی۔ سائیڈ بی توکا اے دل ءَ مروچی، شاعر بوتا قادر وفا۔ من تئی دیمایاں، شاعر بوتا دوست محمد دوست دل۔ اے ہلک ہما ہلکیں، شاعر بوتا یعقوب بزگر۔ تئی کلیں دروشم، شاعر بوتا یامین ملا۔ نازانی جنک تو ناز مکن، شاعر بوتا لالا علی۔ گلیں چاروک و گوشداروکاں، ما شمارا مرچی استاد حکیم بلوچ یعنی کہ مرحوم حکیم بلوچ ءِ باروا سرپدی دات و آئی کیسٹ نمبر 9 ءِ باروا سرپدی دات۔ کیسٹ نام ءَ درد و بلوچ پروڈکشن ءَ شنگ و تالان کتگ۔ استاد حکیم بلوچ کراچی جاہ منند ءَ۔ استاد حکیم بلوچ وتی دور ءَ سک باز مردماں گوش داشتا و آئی ءَ سک باز وتی دور ءَ فین پیدا کتا و آ یک سک باز مزنیں نامے بوتا۔ انگہ مئے شمئے پوریں بلوچ راج ءِ دل ءَ زندگیں است و حیاتیں، پرچہ کہ آئی ءِ جند شتا، بلے آئی ءِ گوشتگیں چیز کہ بلوچ راج و بلوچ ثقافت آئی ءَ دیما برتگ ات، مئے دلانی توکا انگہ موجود آں و ما انگہ آئی ءَ شریں وڑیا گوش دارگا ایں۔ گلیں چاروکاں، اش ات استاد حکیم بلوچ۔ گلیں چاروکاں، اے وڑیں ویڈیو چارگ ءِ واسطہ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں، پرچہ کہ نوکا چہ نوکتریں ویڈیو ما شمے، اگاں مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنیں و گھنٹی ءَ جنیں، گڑا نوکیں ویڈیو شمے سرا کئے شمارا پہ ٹیم سرا پجی۔ سلامت باتیں۔